وشات کناں مڑاہدار چاروکاں، بریک ءَ چہ رند چونکہ ما گپ تران مئے گوں برجاہ ایں، اویس اقبال بلوچ کہ کنٹیسٹ کنگ ءَ ایں، اے حلقہ پی بی 51 ءَ۔ آؤکیں گچین کاری چچو ارزشت داراں پہ بلوچستان ءِ مہلوک ءَ، اے آئی ءِ فیصلہ بلوچستان ءِ مہلوک ءِ وتی دست ءَ ایں کہ آ چہ پیم کہ است نا وتی امیدوار ءَ سوبمند کنان ءَ، ہما امیدوار ءَ کہ آ یک امیدے بندگ ءَ دیما پیداک اَں۔ تہ ما گپ تران برجاہ ایں، چونکہ میر اویس اقبال بلوچ صاحب، شما چو بریک ءَ ساری گپ تران کنگ ءَ ات، وتی گپ شما برجاہ داشتہ۔ یک، ما سی پیک ءِ حوالہ چہ ما شمارا چہ لہتیں چیز جست کناں کہ سی پیک بے شک یک راستی، یک حقیقتے پہ بلوچستان ءِ مہلوک ءِ واسطہ، بلکہ سرجمیں دنیا ایشی ءَ چہ نپ ءُ فائدگ چست کن، ہاس کر۔ بلے انچو یک گپے شنگی، یک پرسپشنے شنگی کہ سی پیک ءِ توکا بلوچستان ءِ خاص طور پر گوادر ءِ مہلوک ءِ واسطہ ہچ نی۔ شما اے ہبر ءَ شما چکا دا شیا راست گوشے یا چی گوشے توکا، مطلب دروگیں؟ ہاں، منتوار۔ رحمان آزگ صاحب، بچا گپ ہمیش ایں کہ منی کرا اگر کمپلیٹ انفارمیشن نئیں تو منا مس گائیڈ کت کنے۔ منی رائٹ ٹیم ءَ کمپلیٹ انفارمیشن ایر بکناں۔ اچھا، ما کجا کجا جاگہ کمپلیٹ انفارمیشن ایر بکناں؟ درو انفارمیشن ما ایر کت نہ کناں۔ امریکہ ءِ پالیٹکس کجا روگ ءَ ایں، ما ایر کت کناں، تو رشیا ایر کت نہ کناں۔ چائنا ءِ جاور حال چی ایں، ما ایر کت کناں، تو ملیشیا ایر کت نہ کناں۔ درو چیز نہ بی۔ تو ڈیفینیٹلی تو خدایا یک عقل ءُ بود ءَ ہر انسان ءَ داتا کہ آ یک برے بزانت کہ کئے چے گپ کنگ ءَ اور گپ ءِ توکا لاجک چی ایں۔ سی پیک ءَ من گنداں، ما گنداں، چونکہ ما باز مائنیوٹلی اے چیزاں ءَ چارگ ءَ، سی پیک یک مزنیں اپرچونٹی ایں بلوچ ءِ واسطہ۔ لیکن مئے لیڈر آئی ءَ صحیح کیش کنگ ءَ آں؟ This is the question. C pack start اور اینڈ بیگ ءَ ایں گوادر ءَ۔ مئے لیڈر آئی ءَ پراپرلی ایگزیکیوٹ کنگ ءَ آں؟ آئی ءَ چہ فائدگ چست کنگ ءَ آں وتی عوام ءِ واسطہ؟ نہ کنگ ءَ آں۔ سی پیک بالکل تقدیر ءَ بدلی بلوچستان ءِ۔ ہمکا من ریسرچ کتا، اے چائنیز آنے گونا، اشانے ملک ءَ شتگیں اور ادا ما کار کنگیں، چونکہ ما یک انفارمیشن ادارہ ءِ توکا کار ایں، مئے کرا یک یک خبرے ہستے، بلکہ یک عام مہلوک ءَ خبر نہیں۔ عام مہلوک ءَ مس گائیڈ کنگ بیتیں، ٹھیک ہے۔ سی پیک بلوچستان ءِ اور اے پاکستان ءِ بالخصوص ما اوشاں چینجنگ پوائنٹ ایں۔ ترقی ءِ توکا، خوشحالی ءِ توکا، بلوچ ءَ وتی رائٹ چون زیرگی ایں سی پیک ءِ توکا، ما سمجھاں کہ منا چہ بہتر کس زانت نہ کن۔ بالخصوص گوادر کانسٹیٹوئنسی اگر ما گپ ءَ کناں، ما وتی مردماناں سی پیک ءَ چچو آئینے حق ءَ بگریں، اے منا چہ گیش کس سرپد اگر شما سوبمند بئے، گڑا شما سرپد بئے کہ سی پیک ءِ توکا گوادر ءِ عوام ءِ بہر بی؟ ما گوشاں 100% بہر بی، 100% بہر بی۔ بازیں انچیں ریفارمز پلاننگ استاں جو کہ ہر حکومت کہ ہر یک مردمے یک ریسپانسبلٹی ءِ سیٹ ءِ سرا کئیت ایں، آ وتی اپنا 3 ماہ ءِ یا 100 روچ ءِ یا 5 ماہ ءِ وتی یک پلان ءَ فارمیٹ کنت ایں۔ تو ما سمجھاں کہ اگر منا، منی راج ءَ، منی قوم ءَ، منی لوگ ءِ مردماناں، جو کہ ما وتی لوگ جب گوشاں، ما پورا وتی کانسٹیٹوئنسی ءِ گپ ءَ کناں کہ اگر منا منی مردماناں الیکٹ کو، ما 100 روچ ءِ توکا آ درو فائدگ ءِ گپاناں بالکل پبلکلی ہائی لائٹ کناں اور ہمے شمئی توسل، شمئی پروگرام ءِ توکا ما ہائی لائٹ کناں کہ اے چینجز ما کارگ ءَ آں۔ اور ما اے بھی گوشگ لوٹاں کہ ہما نمائندہ جو گوستگیں 15 20 سال ءَ چہ آئینا جو ہمکا گپ کتا، آ شمئی پروگرام ءَ جو کہ بلوچستان ءِ درساں چہ مزنیں میڈیا ہاؤس ایں، بیایاں وتی گپاناں بکناں۔ اور اگر من آئینے گونا شما منا دعوت دے، آ بالکل بگوشاں کہ آئینا چیا مردمانا ڈیلیور نہ کتا۔ نمبر 1۔ نمبر 2 ہبر ہمیش ایں کہ جہاں تک کہ یک مزنیں مسئلہ ایں، گوادر ءِ آپ ءِ مسئلہ ایں، ما اشیا بھی گارنٹی کناں کہ ایشی ءَ بھی وتی 100 روچ ءَ ایشی ءَ بھی پلان ءَ انشاءاللہ 100 روچ ءِ بعد گوادر ءِ آپ ءِ مسئلہ، منی مات، منی گوار، منی کماش، منی کستر اے بالٹی ءِ گونا یا ڈرم ءِ گونا روڈ ءَ بند نہ کن انشاءاللہ۔ اچھا، سر، چونکہ میر اویس صاحب، شما انچو گوشگا ئے کہ ما اگر سوبمند بیتاں تو 100 روچے پلان پہ آپ ءِ واسطہ دیاں کہ گوادر ءِ مہلوک ءِ باتا بدل کن۔ بلے ما گندگا ایں کہ گوادر ءِ توکا، خاص طور پر بلوچستان ءِ توکا کہ ہمے گچین بوتگیں نمائندہ یا آیاں سرکار کتا، آ انچو کہ شما بندات ہم گو کہ آ ہم گریوگا ایں، گوادر ءُ بلوچستان ءِ مہلوک ہم گریوگا ایں، زر ہم آیگا ایں، زر خرچ کنگ ءِ ہم گپ دیم آیگا ایں، بلے رزلٹ چیا نیایگا ایں؟ آئی وجہ شما چے سرپد بے کہ آیا پالیسی ریمیک کنگ ءِ ضرورت ایں یا نہ، ہمے پالیسی سرا کار کنگ ءِ ضرورت ایں؟ پالیسی ریمیک کنگ ءِ ضرورت است ایں نیست ایں، ابید آئی ءَ چہ ابید ما باز افسوس ءِ سرا من گوشگ پڑگ ءَ ایں کہ عام عوام اگر آپ ءِ واسطہ تلوسگ ءَ ایں اور آ روڈ ءِ سرا اوشتاتا یا بالٹی گون ایں اور آ جاہ اور کوکار کنگ ءَ ایں یا وتی تکلیف ءَ گوشگ ءَ ایں اور انچیں خبر بھی استاں کہ یک مردمے لوگ ءَ چہ آپ ءِ ڈرم دزی کنگ بوتگاں کہ آپ ایک اکا آپ ءِ سیریس ایک مسئلہ ایں۔ منا تو افسوس ءِ سرا گوشگ پڑگ ءَ ایں کہ چلو پبلک تو افیکٹڈ است ایں، اے نمائندہ جو استاں جو منرل واٹر وراں اور منرل واٹر سجے روچ استعمال کناں، اے بھی گروگ ءَ اوں۔ مطلب چلو یک افیکٹی یے گروگ ءَ ایں تو آئی کرا آپ نے، نمائندہ بھی گروگ ءَ ایں، ہمائی ڈیلیور کنگے آئی جند گروگ ءَ ایں۔ آئی جند چکا سادگی ایں مئی قوم ءِ توکا، مئی مردمان ءِ توکا۔ کہ آ ہچ نہ گوشگ ءَ ایں کہ واجہ تو چیا گروگ ئے؟ ترا تو ڈیلیور کنگی ایں۔ تو ترا میر معتبر مئی ووٹ ءَ چہ تو میر معتبر بوتگ ئے۔ تو اسمبلی ءَ مئی ووٹ ءَ چہ نشتگ ئے۔ تو بغیر ووٹ اسمبلی ءَ نند پیش دارین۔ اگر ما باندا نامینیٹ بیاں، ما اگر کٹ اتاں، ما ہمشانے مردمانے ووٹ ءَ چہ رواں۔ ما باندا اے بگوشاں، نوں ما منسٹرے جوڑ بوتگاں، نوں ما کسا پجا نیاراں، تو اے ما گوشاں، اے دگہ اگر ما مردمانا گوشیں کہ زیادتی بیگے، درساں چہ زیادتی گڑا ما، مئی جند وتی قوم ءِ گنا کنگ ءَ۔ میر اویس اقبال بلوچ حلقہ پی بی 51 ءَ چہ سوبمند بیتا، یک آئی ءَ را وزارت ہم رستا، آئی ءِ مزنیں مزنیں زنڈیں کار چی بیت کنگ گوادر ءِ مہلوک ءِ واسطہ؟ واجہ بچار ما انگا تک حکومت ءِ توکا نیاں۔ ہاں، ما وتی پلاننگ ءَ بالکل دیاں، جب ما نامینیٹ بیاں، ڈیفینیٹلی اگر ما اتکاں، وتی پلاننگ ءَ دیاں۔ اور رحمان صاحب، شمئے ما ٹیم ءِ قصہ آں۔ اور مئے مسترینان اگر کوئی کمٹمنٹ کتا، ما یک وش ءَ چہ باز ساری ءَ وش کتا، یک کماشی ءَ چہ اشتا کہ منی کماش حاجی محمد اقبال بلوچ ءَ گوشتا کہ ادا جہاز کایاں تو مردمانا حاجی صاحب ءِ دیمانا پشتا، بلکہ حیران بوتگاں، یک بلکہ یک عجیب آئین یک فکرے کتا، بس نے، ٹرین نے، اشاں ٹرانسپورٹیشن ءِ دگہ مینز نے، جہاز چون کہ حاجی صاحب وتی کمٹمنٹ پورا کتا۔ ما کمٹمنٹ مردم ایں، ما کمٹمنٹ اپنا مردم ءِ چک ایں، اور انشاءاللہ ما وتی کمٹمنٹ ءَ پورا کنیں۔ اور اچ پلاننگ ءِ جو 5 سال ءِ توکا دورانی ءِ توکا انشاءاللہ بی گوادر بالخصوص کانسٹیٹوئنسی ءِ مردم ما گارنٹی کناں، آ وت چاراں کہ یک مزنیں چینج ءِ کانسٹیٹوئنسی ءِ۔ بلوچستان ءِ یک نامداریں کواسے، زانتکارے، بلکہ ما آئی ءَ را بلوچستان ءِ اور ما ادب ءِ دنیا ءِ توکا یک مزنیں نامداریں شخصیتے زانیں۔ ما چہ کسانی ءَ آئی بارے ءَ اشکتاں، ونتاں اور ما آئی ءِ پیروکاریں۔ آ واجہ کسنا، واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ۔ جی۔ آئی ءَ حاجی محمد اقبال بلوچ ءِ بابت ءَ اور قول ءِ بابت ءَ چیزے گوشتہ۔ مئے کرا کلپس است، ما شما بھی چارے، مہلوک ءَ بھی پیش داریں، بیا چاریں کلپ ءَ۔ واجہ اکبر اقبال، جناب حاجی محمد اقبال بلوچ ءِ جگربند و دلبند کہ آئی ءِ ناگتیں مرگ ءَ نہ فقط آئی ءِ سیاد و وارث بلکیں دوست و عزیز ہم یک ڈول ءَ پدرد بوتنت و انگت ہم آئی ترانگ کہ مارا کپیت، مئے دل یک درکگے جنت۔ مرچیگیں روچ ءَ مئے راج ءِ تہا آ مردم کہ مالدار بی، مگیم بی، آ چہ ہر کس ءَ فراموش کاں، وتی چاگرد ءَ چو جلک ءَ تریت۔ بلے واجہ اکبر چشیں مردمے نہ بوتگ و آئی ءَ ہر وقت وتی قوم ءِ، سیاد ءِ، وارث ءِ، زبان ءِ خدمت کنگ ءِ شوق بوتگ۔ جی گلیں چاروکاں، شما چارت اے کلپس، سید ظہور شاہ ہاشمی آ حاجی محمد اقبال بلوچ ءِ اے قول ءِ بابت ءَ چے گوشگ ءَ؟ ایشی ءَ چہ یک بلاہیں میسجے شمارا رستہ کہ شما چہ پیم کہ استنا اے قول ءَ کہ استنا، اے قول ءِ امیدانی سرا ایر کپے اور وتی امیداں کہ استنا سرجم کنے۔ ما گپ جنگ ءَ اویس اقبال بلوچ ءِ گوما، انچو کہ آؤکیں الیکشن ڈیفینیٹلی 25 جولائی ءَ بئیگ ءَ آں۔ تو تو شما اے الیکشن ءَ بہر کہ زیرگ ءَ شما چے سرپد بئے کہ آیا شما چے ایکسپیکٹ کنے شہ چے؟ رحمان آزگ صاحب، انچو کہ شما زانے کہ بدقسمتی ءَ چہ مئے ملک بلوچستان اور کل پاکستان ءَ کرپشن ءِ یک مزنیں یک بیماری ءِ، یک مزنیں یک عذابے اے غریب عوام ءِ سرا دور دئیگ بوتا کہ ہر چیز ءِ توکا ہمے کرپشن انوالو ایں۔ اور انشاءاللہ ایشی سرا بھی ما کار کناں اور اگر ما الیکٹ بوتاں۔ اے آیوکیں الیکشن ءَ منی گوشگ ہمیش ایں کہ اے الیکشن یک منصفانہ، یک فیئرنس ءِ توکا، یک فری اینڈ فیئر، یک ایمانداری ءِ سرا، اور ما ریکویسٹ کناں الیکشن کمیشن ءَ اپنا وتی مردمان ءَ چہ کہ آ باز کوشش کناں اور پلان آئین ما چارتگاں، نیوز ما چارگ ایں کہ آئین بھی کوشش ہمیش ایں کہ الیکشن بالکل ٹرانسپیرنٹ، فری اینڈ فیئر بہ بی، اور اگر انچو بیت، گڑا انشاءاللہ بلوچ ءِ وشی ءِ روچ دور نیاں، بلوچ ءِ ترقی ءِ روچ دور نیاں، بلوچ ءِ خوشحالی ءِ روچ دور نیاں۔ اور ما سمجھاں کہ انشاءاللہ ما کامیاب بئیں۔ جی، باز منتوار میر اویس اقبال بلوچ صاحب کہ شما وہد کشیت، مئے گوشگ ءِ سرا اتکے، مئے مراگش ءَ بہر زرت، شمئے منتوار۔ شمئے ہم منتوار، مہربانی۔ گلیں چاروکاں، چونکہ پی بی حلقہ 51 ءِ نامزد امیدوار میر اویس اقبال بلوچ مئے گوں ہمراہداری کنگ ءَ ساڑی ہم اسٹوڈیو ءَ، آئی ءَ گپ تران کو ما بازیں گپے جا الیکشن ءِ حوالہ ءَ چہ کہ آیا آئی ءِ ویژن ءِ بابت ءَ، آئی ءِ فیصلہانی بابت ءَ کہ اناگت ءَ چون آیاں فیصلہ کتگ کہ پی بی حلقہ گوادر ءَ چہ کسن 51 ءِ حلقہ الیکشن ءَ بہر زورنت تو نوں اے ایشی ءَ را سوبمند کنائینگ و عوام وتی دست ءَ ایں۔ نوں عوام ءَ را بالکل نوں ہشار بئیگ لوٹی کہ آیا کجام مہلوک، کجام مردم گوستہ اور آؤکیں روچاں آیانی واسطہ کار کت کناں۔ ہما مہلوک ءَ کہ 5 سال حکومت کتا، آیانی کارپد ہم شمئے دیم آیاں۔ مرچی آیانی کارکردگی ءِ بنیاد ءَ اش ایں کہ گوادر ءِ مہلوک آپ ءِ تنگی ءِ آماچ ایں، لین ءِ جیڑہ ءِ آماچ ایں، بے روزگاری ءِ آماچ ایں اور درستاں چہ مستریں جیڑہ ماہیگیر کسنا بزگاں۔ نوں اے بزگیانی وہد ءَ ہلاس کنگ ءِ واسطہ الم فیصلہ شمئے دست ءَ ایں کہ شما کجام امیدوار ءَ پہ وتا گچین کنے تو آئی ءَ سوبمند کنے۔ گوں ہمے دانکاں منا بدئیت رضا، اللہ ءِ میار۔